بی این پی ءِ سروک اختر جان مینگل ءَ گوشتگ کہ بلوچانی حقانی لوٹگ ءِ سرا اسمبلی ءِ روگ ءَ دارگ بوھگ ءَ اِنت۔ بلوچستان ءَ ہمک دور ءَ ابید زوراکی ءَ دگہ ہچ کنگ نہ بوتگ۔ بیگواھیں بلوچ ءُ ورناہانی بابت ءَ گپ کنگ ءِ سرا مارا تنگ کنگ بوھگ ءَ اِنت۔ بلوچ راج وتی ووٹاں بی این پی ءِ امیدوار ءَ بدینت۔ تربت ءِ دمگ آپسر ءَ سیٹھ اکرم محلہ ءَ پرشتگیں گٹر لائن ءِ نوکاری نہ کنگ ءِ ہلاف ءَ دمگ ءِ مردماں آپسر ءِ مین روڈ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی ءَ زالبولاں ہم بہر زرتگ۔ زہرشانی کنوکاں بہتام جتگ کہ حمید نامیں ٹھیکیدارے گٹر لائن جوڑ کنگ ءِ زر وارتگ اَنت ءُ لائن جوڑ نہ کتگ، دگ کلاکانی کلاک بند اِنت۔ مستونگ ءِ دمگ کڈکوچ ءَ لین ءِ دراجیں بندش ءِ ہلاف ءَ زمینداراں مزن دگ ءِ سرا زہرشانی کتگ ءُ دگ بند کتگ۔ زمیندارانی گوشگ اِنت کہ گوستگیں 15 روچ ءَ کیسکو ءَ زرعی فیڈ بند کتگ ءُ چریشی ءِ سبب ءَ مئے کشار تباہ اِنت۔ زہرشانی کنوکاں زمیندارانی سرا فورسز ءِ لٹ شاپی کتگ ءُ یک زمیندارے دزگیر کتگ۔ سبی ءَ ٹریفک پولیس ءِ چوکی ءِ سرا ناشناسیں مردماں دستی بم ارش کتگ۔ ارش ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ ارش ءَ پد ملزم جستگ ءُ ناشناسیں ملزم ءَ تھانہ سٹی ءِ نزیک ءَ ٹریفک بوتھ ءِ سرا ہینڈ گرنیڈ ارش کنگ بوتگ۔ ڈیوٹی دئیوکیں کارندہ محفوظ بوتگ اَنت، ویل ءَ پد ملزم جستگ اَنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر میاں شہباز شریف ءَ گوشتگ کہ 8 فروری ءَ ملک ءِ مہلوک وتی ووٹ ءِ طاقت ءَ چہ قوم ءِ تقدیر ءِ فیصلہ ءَ بہ کنت۔ پی ڈی ایم ءِ روگ ءَ چہ مئے قبولیت کم نہ بیت۔ حکومت ءِ آیگ ءَ پد پاکستان دیوالیہ بوھگ ءَ چہ رکگ ءِ واستہ ما جہد کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما جمہوریت پسندیں، پیسریگیں مزن وزیر ءِ سزا ءِ سرا شاتکامی نہ کنیں۔ اگاں نواز شریف چارمی رندا مزن وزیر جوڑ بیت، گڑا آ بیرگیری ءِ سیاست کنت۔ نواز شریف ءَ بھٹو ءِ جنک ءِ ہلاف ءَ جعلی کیس جوڑ کتگ۔ پیپلز پارٹی ءَ ہچ گچین کاری ءَ لیول پلینگ فیلڈ نہ رستگ۔ 2018 ءَ پیپلز پارٹی الیکشن مہم چلائینگ ءَ چہ دارگ بوتگ۔ شکارپور ءِ نزیک ءَ مسافر وین ءِ چپی بوگ ءِ سبب ءَ چار مردم بیران، جبکہ 15 ءَ چہ گیش ٹپی بوتگ اَنت۔ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پولیس ءِ گوشگ اِنت کہ وین ءِ ایکسل پروشگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ، چیزے ٹپیانی جاور نگیگ بوتگ، آ جاکب آباد ءَ ریفر کنگ بوتگ اَنت۔ گوستگیں روچ ءَ کراچی ءَ ہورگواری ءِ سبب ءَ کراچی ءِ فضائی معیار ءَ گہتری اتکگ۔ ایئر کوالٹی انڈیکس ءِ ردا کراچی ءِ فضائی معیار ءِ نیامی درجہ ءِ سرا اتکگ۔ کراچی آلودہ ترین شہرانی، بلے تیوگیں دنیا ءِ لڑ ءَ 31 نمبر ءِ سر اِنت ءُ شہر ءِ ایئر کوالٹی انڈیکس 99 ریکارڈ بوتگ۔ آلودہ ترین شہراں لاہور چارمی نمبر ءِ سر اِنت ءُ لاہور ءِ فضائی آلودگی 182 پارٹیکولیٹ ریکارڈ کنگ بوتگ۔ نیپرا ءَ مہلوکانی سرا یک رندے پدا لین ءِ بم دور داتگ۔ لین ءِ نہاد ءَ 5 کلدار 62 پیسہ یک یونٹ ءَ گیش کنگ ءِ درخواست ءِ سماعت چیئرمین وسیم مختار ءِ سروکی ءَ نیپرا ءِ مزنیں کارگس ءَ بوتگ۔ دسمبر ءِ ماہانہ فیول ایڈجسٹمنٹ ءِ سماعت سرجم بوگ ءَ پد نیپرا ءَ 5.62 سرسد کلدار یونٹ لین گران کنگ ءِ بنداتی منظوری داتگ۔ کشمور ءِ یکیں سٹی پارک ضلع انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ تباہی ءِ سیمسر ءَ سر اِنت، نوں مہلوک ءَ پارک ءَ پہ سواد ءِ واستہ نہ اِنت۔ پارک ءِ تالاب ہم ہشک ءُ سبزگ مرتگ اَنت۔ پارک ءِ گہتری ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوھگ ءَ نہ اِنت۔ کندکوٹ ءِ دمگ گولیمار ءِ کوہنیں قبرستان ءَ گٹر آپ تالان اِنت، چریشی ءِ سبب ءَ قبراں تاوان رسگ ءَ اِنت۔ قبراں سورگ جنگ ءِ مہلوک مردمانی کل کنگ ءِ روایتاں بازیں جنجالانی دیمپانی کنگ کپگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ اے درگت ءَ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ ایم کیو ایم پاکستان ءِ سروک ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک نوں ووٹ ءِ وسیلہ ءَ وتی حق ءَ کپیت۔ ایم کیو ایم ءِ سئے کارگسانی سرا ارش کنگ بوتگ، ایشی ءِ کش ءُ چیل نام دئیگ ءِ مزنیں زوراکی یے۔ اے ارش ہما گل ءَ کتگ کہ آئی ءَ شہری سندھ ءَ ہچ وڑیں مینڈیٹ نیست اِنت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ فیصلہ ثبوت اِنت کہ اصلی دز کئے اِنت۔ اے ہمے سرپد بنت کہ ایشانی دزی پہل کنگ بنت۔ ما ملکی معیشت گہتر کنگ ءِ جہد کتگ، اے دزی دزگٹ بوتگ۔ مارا دزی گوشوکانی نوں فیصلہ بوگ ءَ انت کہ اصل دز کئے انت۔ پی ٹی I ءِ راہشون بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ احتساب آمدگس ءَ گوست ءَ اے وڑیں فیصلہ ہچ بر نہ کتگ۔ اے زوراکی یے بوتگ کہ یک لیڈرے وش کنگ ءِ واستہ سزا دئیگ بوگ ءَ انت۔ بانی پی ٹی I ءِ سرا زور جنگ ءِ واستہ بشرا بی بی سزا دئیگ بوگ ءَ انت۔ سینئر قانون دان بیرسٹر اعتزاز حسن ءَ گوشتگ کہ بانی پی ٹی I ءِ سزا ہائی کورٹ ءَ چہ معطل بیت، سزا دئیگ ءِ وھد ءَ ملزم ءَ دیمپانی کنگ ءِ حق دئیگ نہ بوتگ۔ پراسیکیوشن ءِ وکیل ملزم ءِ وکیل مقرر کنگ بوتگ۔ ملزم ءِ 342 ءِ بیان زورگ ءَ ابید سزا دئیگ بوتگ۔ سائفر کیس ءَ ملزم ءِ گواہ لوٹائینگ نہ بوتگ انت۔ بلوچستان ءِ ادارکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ ایمنی ءُ مچ ءِ جاورانی سرا چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ بلوچستان ءِ ادارکی سروزیر چہ اسلام آباد ءَ ویڈیو لنک ءِ سرا دیوان ءَ ہوار بوتگ۔ آئی جی بلوچستان ءَ مچ ءِ ویل ءِ سرا بریفنگ داتگ، نوکتریں جاورانی بابت ءَ دیوان ءَ سرپد کتگ۔ باندا کوئٹہ ءِ ہوار ءَ بلوچستان ءِ بازیں دمگاں ہئور ءُ کوہانی سرا برف گواری ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں سسٹم 1 فروری ءَ شپ ءَ بلوچستان ءِ سرا بیت۔ 2 ءُ 3 فروری ءَ بلوچستان ءَ ہئور ءِ گمان انت۔ خاران ءَ ترندیں ہئورانی گمان انت۔ برزی دمگ ءُ کوہانی سرا برف گواری ءِ ہم گمان انت۔ بلوچستان ءِ شنگکاری ءِ ادارکی وزیر جان اچکزئی ءَ گوشت کہ بلوچستان ءِ سرکار پہ وہد گچینکاریانی واستہ تیار انت۔ سبی ءَ تحریک انصاف ءِ روانک ءِ سرا تراک بوتگ، تراک ءَ چار مردم بیران بوتگ، تراک ءَ ٹپی بوتگیں مردمانی جوانیں طبی آسراتی دئیگ بوہگ ءَ انت۔ توشہ خانہ کیس ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءُ بشرا بی بی ءَ 14، 14 سال ءِ قید بامشقت سزا دئیگ بوتگ۔ آمدگس ءِ نیمگ ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءُ بشرا بی بی ءِ سرا 1 ارب 57 کروڑ کلدار ءُ 40 لکھ کلدار ءِ جرمانہ جنگ بوتگ۔ امریکی دری کارانی کارگس ءِ ربالکار میتھو ملر ءَ گوشتگ کہ پاکستان ءِ پیسریگیں مزن وزیر ءِ ہلاپ ءَ مقدمہ قانونی معاملہ انت، آئی ءِ ہلاپ ءَ کیسانی چارگ ءَ انت۔ آمدگس ءِ نیمگ ءَ داتگیں سزا ہچ وڑیں تبصرہ نہ کنت، اے پاکستان ءِ تہی جیڑہ انت۔ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءَ نام گپتگیں کاگدانی رد بوہگ ءِ فیصلہ سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ درخواست ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ نیمگ ءَ این اے 89 میانوالی ءُ این اے 102 لاہور ءِ گچینکاریانی واستہ اہل قرار دئیگ ءِ دزبندی کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ آرٹیکل 62، 63 ہلاس کنگ ءَ نون لیگ ءِ وعدہ وفا نہ بیتگ۔ نون لیگ ءِ منشور دگہ پیسریگیں سرکار ءَ ہواریں گلاں ہم پلہ مرزی کتگ۔ پیسریگیں گل ملک سیکولر جوڑ کنگ لوٹگ ءَ انت۔ جماعت اسلامی ءَ سیکولر جوڑ کنگ ءِ پندل بے سوب جوڑ کتگ۔ ادارکی ہزانگ ءِ وزیر ڈاکٹر شمشاد اختر ءَ گوشتگ کہ ایف بی آر ءِ نوک جوڑ کنگ ردی ءِ وما کمی کئیت۔ اے رنگیں گامگیج ٹیکس گرگ ءِ تہا گیشی کئیت۔ ایف بی آر ءِ ری اسٹرکچرنگ کنگ ءَ انت۔ اے درگت ءَ کابینہ ءَ ہم منظوری داتگ۔